سوٹ چاہینے سے، آ کٹائے۔ اک اے کلر آ، اک اے، اک اے۔ ماشاءاللہ جی۔ شاہ جی، یہ گڈی تساں اپنی گھندی ہے؟ ہر چیز نا ریٹ کافی تیز ہوئی ہے اگے نالوں۔ بہت تکیا ہے، گڈیاں نا کافی زیادہ رش آ اتھا زمان چوکی۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اج نی ویڈیو نا اساں کرنے آغاز اور تساں دسنے آں سب تو پہلے اے چیک کری سکنے ہو، ماشاءاللہ موسم بڑا ہی پیارا تے اے ٹھارے نا ایریا اور اے سنڈل نا ایریا بڑا زبردست نظر اچھنا آ۔ اے چیک کری سکنے ہو، اس لے چل پیا وا سورج وی تھوڑا تھوڑا منہ دسنا آ۔ اس ٹائم میں سنڈل جانا پیا۔ اے پلا نکے نی لائی آ، اتھوں میں ٹلنا پیا۔ اے جیڑی جگہ ہی نا، اے بڑی خطرناک جگہ ہی۔ اے جیڑا اے موڑ نی نا، اس موڑا چ اک وار آرمی آلیاں نی گڈی اتھوں بن لئی گئی سی، مشقاں کرنے آستے آئے سے اولا کشمیر اچ۔ اے روڈ کٹھار جانی، اساں ادھر نہ چلنے، اساں ادھر سنڈل آلی سائیڈ چلساں۔ خط کرانا سا، اس تی بعد پیسے دینے سے اتھا، دکاناں نا کرایہ۔ او میں کمن کٹھا دے چھوڑنا ہونا۔ موٹرسائیکل ادھر وی کھلتا، ادھر گڈی آئے گی۔ اچھا جی، سنڈل آئے اساں تے میں ہاں اتھوں کنی جلنے آں گاجراں، گجریلا بنانے آستے۔ اے لانے آں نال۔ ہن شاپراں نا وی رولا ہے جی، شاپر ہے۔ یہی گل ہے جی، گورنمنٹ جو بھی چاہسی وہ ہوسی، لیکن ویسے کشمیر وچ یہ زیادتی ہے، اساں یہ گل مننے ہیں کہ یہ زیادتی ہے۔ آنے ہن گھر ہے، کم کرو، کپڑے نے بناؤ تھیلے۔ بنائے تے دیسی نا گورنمنٹ دا، اساں تے استعمال کرساں ہی نہیں، سر ہوسی۔ چلو جی۔ مزید ہر چیز نا ریٹ کافی تیز ہوئی گیا اگے نالوں۔ بہت سارا۔ حالے پٹرول 35 روپیے چڑھیا تے ہور چیزاں ڈبل ٹرپل چڑھی گئیاں۔ اچھا، کل دیاں جیڑی 3، 4 تاریخ ہے نا، اس نے جیڑی تک وہ سیٹ ہوسی، اس تک نے کس طرح کرنے کیا پتہ۔ اللہ، چلو اللہ خیر کرے۔ کیا کہنا، پٹاس نہیں مکنا پیا جائے، لوگ مارنے مزہ لگے۔ ہاں ہاں۔ کہانی اللہ رحم کرسی۔ ہن چلنے آں اساں اگے، خط کرانے آں۔ ٹائم آئی چکے ہاں اتھا خط کرانے آں، اس تے بعد جیڑا نا کرایہ جیڑا او اتھا میں دئی آساں۔ تے جنا آپ کون سا آیا بزرگ سے، اس نے تیا آئے سے، تے انہیں دتا کرایہ، تے موری اتھوں بعد واپس آئی گیا پھر۔ فائنل پجی آں ڈڈیال پلوٹاں نے مقام پر۔ بھائی عتیق آئے تے آخن لے جساں ڈڈیال گڈی تو آنی ہے، میں تے چلو کوئی مسئلہ نہیں، جلنے آں پھر ڈڈیال گڈی بھی تو آنے آں، نال انہاں ویڈیو ہی اپلوڈ کرنی سی۔ او وی کرنی ہے، میں وی ویڈیو اپلوڈ کرساں انشاءاللہ۔ او وی، پھر اس دے بعد او انشاءاللہ آج تساں ملی جاسی، اے ویڈیو تساں کل ملسی۔ جے نئے بھیناں بھرا پہلی دفعہ اس چینل پر آئے، چینل لازمی سبسکرائب کرے، ویڈیو لائک شیئر لازمی کرے۔ اس ٹائم جیڑا نا گڈی تو اساں کافی زیادہ خراب ہوئی وی، بارش ہونے نی وجہ توں۔ تاں ہن اساں اس ٹائم زمان چوک اچ آں۔ تکیا گڈیاں نا کافی زیادہ رش آ اتھا زمان چوکی، کیونکہ اس ٹائم سکولاں کالجاں چ چھٹی ہونی نا، تاں پھر بچے بندے اچھنے چانے آستے، تاں جس نی وجہ توں پھر کافی زیادہ رش ہونا۔ اس لیے ٹریفک آلا وی جنا جیڑا نا تھکی گیا۔ اساں نے کوئی پیسے بھیجنے سے تاں پتہ کرنے آں، اتھوں پیسے بھیجنے نے کتنے جیڑے نا ایکسٹرا کٹسن نال۔ رش اتنا زیادہ ہے کہ روڈ پاس کرنا اوکھی ہے۔ چلنے آں اپر، تکی سکنے ہو ایزی پیسہ آلی شاپ ہی۔ اور اساں چلنے آں اتھا۔ نال موبائل نا سامان آئے ریڈی۔ فائنل، فائنل، آدھا پیسے بھیجے، تاں ہن اساں چلنے آں کہ بھائی عتیق، میں آپ وائس میسج پوری بجھی گھننا نا۔ ہاں، آئی گیا، آئی گیا۔ وائس میسج آئی گیا، ہن پیسے آئی گئے، تاں گڈ ہوئی گیا۔ میں اے چلو مکائی کنا کم ہے، پھر اس کے بعد کیا ذرا اپنے معاملات بزی ہوئی جاساں، پھر ذہن چ نہیں رہن لگی۔ اور اس ٹائم اساں جلدی جلدی پار ہوئی جلاں روڈا چ۔ گڈی وی ساڑی اس ٹائم دھونے پہ پائی ہے۔ فائنلی اس ٹائم اساں ڈڈیال آئے ہاں۔ تے اتھوں اک کپڑا چاہینا سا، اے ٹھیک ہی، او گھنساں۔ جی اساں آئے ہاں خان صاحب ہوراں کول اور کپڑے نے سوٹ چاہینے سے، آ کٹائے، اک اے کلر آ، اک اے، اک اے، اک اے۔ بسم اللہ۔ بسم اللہ کرو۔ ماشاءاللہ جی، کپڑا انہاں نا زبردست ہے، حقیقت ہے۔ تساں اکثر تکیا ہوسی سی شاپنگ کرنے آں، اساں جس لے وی اچھنے آں، کپڑے انہاں کول گھننے آں۔ بالکل۔ ٹھیک ہے، انہاں نے جتنے وی کپڑے نا، او مطلب خراب کوئی نہیں ہونے۔ بالکل۔ جتنی دفعہ ویسے تساں بازار وچوں کپڑا گھننے ہو نا، تساں اک دفعہ اس کی جلے دھونے یا دوئی دفعہ دھونے ہو نا، تو او کیا ہوسی، او خراب ہو جاسی۔ بالکل۔ تے اے کپڑا خراب نہیں ہونا، اس کی جس طرح تساں مڑی تے استری کرسو نا، اے فریش فریش پتہ لگسی نیو نیو سوٹ آ۔ بالکل۔ خان نے کپڑے نی کوالٹی ہے۔ ہن اساں بائی دیو جی شاپرا چ۔ ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ بے شمار ہے جی، تے مارو نا کیمرہ۔ بالکل۔ مارو۔ اے چیک کرو جی، مردانہ وی ملی جاسی۔ گرمیاں واسطے کاٹن وغیرہ وی آیا کوئی؟ گرمیاں نا کاٹن جناب، تساں کی نیو ورائٹی جیڑی ہے، شروع ہوئی جاسی۔ 2 ہفتے وچ انشاءاللہ تساں کی ساری ورائٹی لبسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بڑا زبردست ہونا آ۔ اکثر اساں گرمیاں جیڑا کاٹن گھنے رہنے آں نا، لانے آں نا، سوٹ سو تکنے وی رہنے آں۔ چمک والا کاٹن۔ ہاں، بالکل۔ ہر طرح نا کاٹن انہاں کول لبھی جانا۔ اس ویلے تاں تساں پتہ تھوڑی سردی ہے نا، بجلی ہے گئی تھی۔ بجلی ہے گئی۔ آئی وی گئی ہے۔ چنگا صاحب ہویا۔ بجلی آئی ہے، جنریٹر بند کیتا نے، ٹھیک ہے۔ بالکل۔ ورائٹی ہر طریقے نی لبھی جانی۔ تاں ہن لائٹ صحیح تیز ہوئی گئی ہے۔ بالکل، ہن لائٹ وی صحیح تیز ہوئی گئی۔ تے سن پلازہ اے، اس نا کیا ناں ہے؟ اساں نی شاپا نا ناں حاجی سلیم کلاتھ ہاؤس ہے۔ جی، جی۔ تے پلازے نا خواجہ یونس پلازہ۔ خواجہ یونس پلازہ، بالکل لاسٹ ٹائم ہی اساں ایک ویڈیو دسیا تھا۔ کپڑے انہاں نی دکاناں پر گھننے تے اگر کوئی بندہ اچھنا نا، ساڑا ناں لازمی گھنیا کرو، انہاں کی وی پتہ لگا کوئی ساڑے جاننے لگ جا۔ بالکل۔ ٹھیک ہے، بعد ہی مننے نہیں ہے۔ ویسے وی اساں لک آفٹر کرنے ہر بندے۔ بالکل جی، یہ جے کوئی بندہ اچھا چاہ شاہ واسطے لازمی پوچھنا۔ اساں پہلے چاہ پلانے آں۔ بالکل، اے چاہ پلائی تے پھر باقی نے کرنا۔ چلو جی، ٹھیک ہے۔ شکریہ، اللہ حافظ۔ اوکے، اللہ حافظ۔ اچھا جی، اساں سوٹ گھندے، ہن سلائی کرنے واسطے تشویق رہے دساں۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ٹھاک ہو، سناؤ؟ ٹھیک ٹھاک۔ سوٹ آئی ہے، تاں ہن ریڈی ہوئی جو سینے واسطے۔ یہ جناب، انہاں نوں کم ہی یہی ہے نا، دیہاڑی راتی۔ ہاں۔ خیر، راتی تے مطلب پوری رات نہیں سینے نے، 2، 3 گھنٹے سینے وی ہوسن۔ ہاں، ہاں۔ بالکل جی۔ اے جناب، سوٹ آئی گئے۔ جی۔ ایک سوٹ ماڑے ناپ پر سینا تے باقی ترے سوٹ جیڑا نا بھائی فیضان نے، ٹھیک ہے؟ ترے سوٹ، تساں اپنا دسی رہو نا۔ نہیں سو کہ باقی جیڑا نا انشاءاللہ 2 دناں سوں بعد آنی تے پنڈی جاساں، اتھوں آساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا۔ یہ بھی بھائی فیضان نا، یہ بھی بھائی فیضان نا، اور یہ بھی بھائی فیضان نا۔ ہاں، اے ترے ماڑے۔ اے بلیک سوٹ جیڑا نا، اس طرح ماڑے نا سینا۔ ٹھیک ہے جی۔ گڈ ہوئی گیا۔ کس ریٹا چاہیے نا؟ اے سر، تساں دئی چھوڑو نا۔ 14، 15۔ جدوں تساں 13، 14 تے ایزیلی سی سکنے ہو۔ ہو جائے سر۔ ہاں۔ اساں نی گڈی کھلائی تھا پلاکا اور اساں نال شاہ صاحب وی پجی آئے، جلے آں کھانا کھانے واسطے۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پجی آئے ہو؟ جناب، چارج شارجر اوکے گڈی وچ؟ جی، زبردست۔ ایوری تھنگ اوکے؟ ایوری تھنگ اوکے۔ چارج کرسن نا۔ کیا حال ہے بھائی فیضان؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ ماشاءاللہ جی۔ بھائی ٹھیک ہے؟ شاہ جی، یہ گڈی ساں اپنی گھندی ہے؟ او جی، بس اپنی سمجھو۔ اپنی سمجھو نہیں، اے او نا، اپنی گڈی ہے، کوئی پھر تساں طرفوں پارٹی شارٹی وی ہوسی نا۔ او پارٹی بعد وچ ہوسی نا۔ اے گڈی پائی تھی، کتھے کھلاسنی تھی؟ اتھے ہی، اتھے، ساڑی گڈی اتھے ہی رہسی۔ ٹھیک ہے۔ اور میں گل دسو ساں کڑے ٹائپ سی کون نا؟ اے دس دعا آ، دو تھے نا، لیڈ کی نہیں چھونا، لیڈ ہوسی۔ شیشہ تھلا کرو سنا۔ بھائی جی، لیڈ لائی نا ٹائپ سی۔ ٹائپ سی کوئی نہیں؟ ٹائپ سی کوئی نہیں۔ آئی نہیں۔ ٹائپ سی نا سسٹم ہی نہیں نا، اور دعا نا۔ او پونا بھائی جی لائی نا، کری کنساں سے جسٹ۔ ٹائپ سی چارج ہے نا، بہوے نا فون۔ فون چارج ہے تو پھر ٹھیک نہیں نا۔ ٹائپ سی لے چارج ہے جی۔ چلو، نظام چلی جاسی، ٹھیک ہے۔ اس ٹائم گڈی ادھر آر کھلائی کیونکہ پار جگہ کونی سی، تو پھر اس میں اساں ادھر کھلائی ہے۔ تو ہن چلنے آں اجوا وچ، کرنے آں اتھوں روڈاں کراس، پہلی وی تے دوئی وی۔ گڈیاں بڑیاں سپیڈاں چ اچھنیاں۔ گڈی بیٹھے سیاں تے سردی کوئی نہیں لگنی سی، تے باہر نکلتے آں، ہائے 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 ہائے، سردی۔ بھائی جی، پہلے اساں چھال مارو، پچھے اللہ اکبر اساں ہی کرنے ہاں۔ اس ٹائم اساں آئی گئے ہاں، تے اتھا نہیں بیٹھے ہاں، ہن کرنے کچھ کھانے پینے آستے آرڈر۔ ایک کبابی چکن ہو گیا اور ایک میڈیم سائز جو اجوا اسپیشل پیزا ہے، ایک یہ کرنا ہے۔ اچھا، ساتھ ایک سلاد کرنا ہے، رائتا، ایک رائتا، ایک سلاد۔ روٹی، روٹی۔ 10۔ بھائی جی، تساں کیاں پریشان ہوئی ہو؟ جی؟ تو چیک کری۔ چنگی جی ٹک ٹاک ہی بناؤ نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بننی جی ویڈیو، بننی جی۔ فش آ گئی جی۔ بہترین۔ منہ چٹا کری اور تو لوگ آتے ہیں۔ اچھا جی دوستو، کھانا کھائی چکے ہاں، ہن اتھوں مڑی واپس نکلساں، تے پھر اس کے بعد انشاءاللہ گپ ہوسی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ اے چھٹی پر گئے سے۔